السلام علیکم۔ کیا حال ہے میرے ویر؟ ٹھیک ٹھاک، خیریت دے نال ہوسو؟ تے الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ تے سویرے تھی ڳئی ہے، نماز پڑھی ہے، ناشتہ کریندے پئے سے۔ اڄ تھوڑا جیہا ناشتہ چینج کیتے، مٹھے ٹوش بݨائے۔ تے میرے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ تے اڄ دا ولاگ کریندے ہیں شروع، تے انشاءاللہ ٻہوں اچھی ویڈیو بݨیسوں۔ تے کمپلیٹ میری ویڈیو ݙیکھائے۔ آلو چکن دے کٹ پیس بݨیندے ہیں۔ ترائے پاؤ آلو میں بوائل کر گھدن، تقریباً ترائے پا کلو تھوڑی جئی گھٹ ہے چکن چیسٹ پیس بوائل کر کے میں دے نمک سٹ ݙتا ہے، ثابت تھوم جا ݙو ترائے پھلیاں وی سٹ ݙتے ہن، ہک ݙو گرم مسالے بغیر پیسے ہوئے۔ اوندے وچ بوائل تھئے، او سارے چیزاں میں پاݨی ختم کر ݙتن تے صرف چکن بچا ݙتے۔ تے اساں اپݨا حسب ضرورت لال مرچ چھوٹے چمچ ہن، ݙو بھر کے سٹن، وائٹ پیپر وی میں ݙو بھر کے سٹیندی ہاں، کیونکہ زیادہ ہے مسالہ، آلو وغیرہ۔ یعنی اساں اے ہک بھر کے چمچ نمک دا، کیونکہ چکن وچ نمک ہے پہلے۔ ہک چمچ پیسے ہوئے سکے دھاݨے، تہاݙی مرضی، بلیک پیپر سٹو، وائٹ پیپر سٹو، میں وائٹ پیپر سٹو۔ تے ایکوں میں انہاں دے وچ میش کر گھنساں، اچھی طرح تے مکس کر گھنساں۔ تے تہاکوں پتہ ہے میں کئی دفعہ اپݨی مشین وچ گرائنڈ کریندی ہاں۔ ہک وݙا پیاز ہے، ترائے ساویاں مرچاں ہن۔ تساں جتنا کھاوݨ چاہو سپائسی وغیرہ اتنا اوں حساب تے سٹیسو۔ میں انہیں کوں بریک بریک مشین دے وچ ہی چاپ کر گھنساں۔ اے سارے چیزاں مکس کر کے میں ول تہاکوں ݙکھیساں جیڑھے ویلے میں کٹلس بݨیندی پئی ہوساں۔ میݙے ایہے ہی چیزاں ایندے وچ ٻیا کیا ایڈ کریساں؟ ساوے دھاݨے گھنݨ ڳئے ودن، مل ونڄن۔ اگر مل ڳئے، ٻہوں لیٹ ہے، مل ڳئے تاں ٹھیک، نہیں تاں نہ۔ آلو بخارے، اتھاں دنیا دی ہر چیز الحمدللہ اللہ تعالیٰ نے اپݨے گھر وچ خاص کرم کیتا ہوئے، اپݨے ملک دے وچ، مدینہ منورہ، مکہ مکرمہ، پورے سعودی عرب دے وچ اللہ تعالیٰ دا خاص کرم ہے۔ ایں خطے دے اتے، جیڑھے خطے دے اتے پھل او ہے، او اتھائیں آ ویندے۔ آلو بخارا سارے پاکستان وچ کوئی نہیں، ہک موسم دے حساب تے آندے، فریز کیتی پئے ہوندن، اتھاں فریش آندن۔ سارے پاسے پاکستان وچ ختم تھیندا ودے، تے اتھاں ݙیکھو شکل ایویں جی فریش آئے پئے ہوندن۔ کیلا ݙیکھو کݙاہیں وی ختم نہیں تھیندا، کوئی پھل وی اتھاں ختم نہیں تھیندا، ہر وقت، ہر وقت موجود ہوندے۔ اے ہن پروردگار دیاں خاص رحمتاں ایں ملک تے، انہیں شہریں تے، مکہ مکرمہ، مدینہ منورہ تے۔ اللہ تعالیٰ انہیں رحمتیں دے صدقے ساݙے اتے، ساݙی زندگی دے اتے، ساݙے گھریں دے اتے، ساݙی آباء و اجداد دے اتے محبت تے رحمت دی نظر ہووے میݙے پروردگار دی۔ ہر وقت ایہا امید رکھیندی ہاں۔ تے ہر ویلے اللہ تعالیٰ ساݙیاں دعائیں قبول کرے، اوندی رحمت ہووے تے کوئی بندہ دشمن غالب نہیں تھیندا۔ اے میرے ویورز، میکوں ساوے دھاݨے مل ڳئے ہن، پوری ڳٹھی بریک بریک کٹ کے میں او سٹ ݙتی ہے۔ پیاز، سبز مرچاں، انہیں کوں میں گرائنڈ کر گھدے۔ تے اتنا ہی مولا میں انہیں کوں مرغی دے جیڑھے پیسز ہن، آلو وغیرہ سارا کجھ مکس اتنا کر کے انہیں کوں مسلے میں کہ اے لیس چھوڑ ڳئے، اتنا لیس چھوڑ ڳئے۔ تے اے ݙیکھو، انہیں کوں آپس وچ پکڑ تھیندی ڳئی ہے۔ اے ایویں شامی تیار کریسوں ایندے۔ تے انڈے دی کوٹنگ لا کے تل گھنو، تہاݙی مرضی۔ انڈے دی کوٹنگ لا کے تساں کرمز وغیرہ یا میدہ وغیرہ کوئی چیز تے لاوݨ چاہندے وے تے او لا کے تل گھنو۔ تے جیڑھے ویلے میں بݨیساں، تہاکوں ݙکھیساں میرا موڈ کیا بݨدے، خالی انڈا یا کوٹنگ کوئی ٻی شے دی ݙے کے تیار کریندے ہیں۔ اے ایں وقت کمپلیٹ ہے۔ تساں ایکوں ایویں نیوے رکھ سڳدے فریج وچ۔ میں تجربہ کیتا ہے، اے ٹیسٹ خراب تھی ویندا۔ تساں ایندا شامی بݨا کے بٹر پیپر تلے، ول ٻیا اتے۔ بٹر پیپر ہوندن، او ذرا زیادہ ہیوی ہوندن، یعنی مہنگے ہوندن۔ تساں ہک ٻئے ملدن برگر پیپر، او سستا وی ہوندے تے کم ݙوہیں چنڳے ݙے ویندن۔ اوندی تہہ، ول اوندی تہہ، ول ایویں ایں طریقے دی تہہ لیسو ویندے تے ولا تساں فریز کر ݙیسو۔ جیڑھے ویلے تہاݙا دل کرے، تساں ہک ݙو منٹ واسطے ٻاہروں کڈھ گھنو، جتنے چاوݨے چا گھنو، او نرم تھی ویسن، باقی فوراً فریج وچ رکھ ݙیو۔ تے ایں طریقے تے جتنا وی رمضان شریف آندا پئے، 15، 20 ݙینہہ، مہینہ وی رکھ سڳدے۔ ویسے میں 15 ݙینہہ، 10 ݙینہہ دا، رمضان شریف کوں ترائے حصے ڈیوائیڈ چا کریندی ہاں۔ رمضان شریف آندا پیا ہوندے، میں 10 ݙینہہ چیزاں بݨا رکھیندی ہاں، ول اوندے بعد وت 10 ݙینہہ، ول 10 ݙینہہ، ایں کولوں زیادہ فریز کر کے میکوں پسند کائنی۔ ویسے چل ویندن، ایسی کوئی ڳالھ ہی کائنی۔ اے ݙیکھو میرے ویورز، انہاں کوں بݨا کے، کوئی نہیں ہوندا، فوراً بݨا کے، ایگ لا کے، میں ایندے وچ کوئی میدہ وغیرہ اتے کوٹ نہیں ݙتا، ہلکا آئل لا کے، کیونکہ تھوڑا جیہا ایندے وچ آئل زیادہ لاوݨا پوندے کہ اے ہے کہ فی الحال آئل اتنا کھاوݨا کائنی، جیندی وجہ کولوں میں ہلکیاں چند بونداں سٹن تاکہ آپس وچ چپکے نہ۔ تے میݙا اے جیڑھا پیزا ماشاءاللہ ٻہوں ہی ٹیسٹی بݨیا پئے۔ تے میں اے تہاݙے نال شیئر کریندی پئی ہاں۔ ماشاءاللہ ٻہوں فرسٹ کلاس تیار تھئے پئے۔ ایݙو ساݙی چائے تیار تھیندی پئی ہے، اساں ناشتہ کریندے پئے سے۔ اے ساݙا سینڈوچ ہے، ایندے اندر اے اساں شامی رکھیسوں، شامی انڈا برگر بݨیندے پئے سے، چاولیں نال ہی کھا سڳدے وے، روٹی چٹنی بݨا کے اوندے نال ہی کھا سڳدے وے، جیویں پسند کریندے ہوندے کھاؤ، انجوائے کرو۔ بزی بے بے کوں اجازت ݙیو، اساں وی کھاندے ہیں، تساں کھاندے ہو تاں ست بسم اللہ، اللہ حافظ۔ اوکے۔ چاہ پیندے ہیں، شام the time ہے، جنہاں پیوݨی ہے، آؤ ست بسم اللہ۔ اے میں رات دا کھانا کھاندی پیاں میرے ویورز، 1 وڄے، کیونکہ میں ٻہوں لیٹ اٹھی ہاں، میکوں بکھ کوئی نہ لڳی ہئی۔